سلام everybody سلام ديكم كمي كنيكم كمي وعيلكم سلام ديكم استبارخ استقدس معتي ميركم كخون تسفاي قبر حواتي مع كل سب مز سمع خا كلاتكم خا شرط قبروانا زمزم الكتم دق تبعتي حواتنا مال اوكي دق تبعتي حواتنا تلهم خا ابز تلهم خا كاب حواتكم دق انستو زمص تايز بحال سلاماو سلفي يوم እትጸገም ኮይኑ ዘሎ አንታዩ ቅድሚ ስጋው ርክብ ንገብሮ ነገራት ብፍላይ ከዓ እትጸገም ኣብ ደቂ ተባዕትዮ ኮን ጸኒሑ ኦኬ ስጋው ርክብ ቅድሚ ምግባርና ሕጊ ናይ ስጋው ርክብ ኣለዎ ኦኬ ስቅልካ ይኮነን ከማንቲ ለጠሪር መጪርካ ናብ ዓራት ዝግየ ኦኬ ስለዚ በዚ ጉዳይ እዚ ክንደይ ሕዋትና ክንደይ ሕዋትና أماريرن سلزلوا نزيد توبيك زي deeply نزاراربنا أوكي سلازي النزي فيديو مجماري إذا فيديو شير كبرا عبيرم تمودا كاتاتلوا أوكي سلازي إزرو خيبلنا جاج كي جبرنا إذن جرزي أكناولج جرنا خنفولتو دا إذا لنا نمبر أكومت نيار كي تقولوا أودات مار أوكي سلازي سأقومكم فليتكم ما بيلكم أرجبكم تو أبيلكم نجا كتعرفوا وقت لكم هيك أوكي إذا لكم زلكم السنة خبرتي سلز فتوكم يخون إذا زلكم أوكي هاد صباح نقول زي فتحه إدمن في مفتح زين حواتنا زين شجع إهين تبعي عايز فتح كاب مثلا عقلنا أيوان نايقال النت كينوان كاب الزاربة شجرا سأل مزراب شجرا تفتيحو أكن حدارن زغبرا بسنك زنجرات زون فتح سلازلو أنا هرمون حفتكم ناتكم حماق سلازيدلي إذا نجرات زي يوصل الله مالك الشم حواتنا دكابس أوكي إذا أجن زخاء أبدك تبعتي راح يكون نزول أوكي إذا حواتنا زين بنايدك تبعتي أخم إلى أنا لوامبر لك أنستيون كندي شجر كم زلنا أب سجاوركم سمعت أخا كندي شجر كم زلنا سلازخانة دك تبعه يقولوا دك نستيو أوكي سلازي إذا نجري فليتنا تردينا بخمين مفتوحين رخول لنا كلنا حبيرنا إهن كل بحالنا مالتي أوكي سلازي أنا راح يكون إهن جبلكم هذه أوكي نسخهم كأطفال ونجر نحر على لقاء إهن هنا بحالنا عاول كشجر كم الزربي بزلومي كل تشحن 24 ما زلنا أوكي إحين بحين الكا دفن أوكي سلازي نزينا جرزي أمرت أبتشبتي بتشبتي نزارون سلازي لنا يلا أنا جمارتكم كوين له أوكي أنا جمارتكم كوين له أنا سلج جمركم ناسكم كا كلنا خوينها بساس لقبل عند حتى جاجي يكون حافظ يبلني أنا حافظ جاي أنت قرن بيت أنت يخفون عابرنا نريو مالت حجي نياو كيبل وزرا وخيب زحفو let's get to the video اوكي اتمجمريا صقم كوين زلو سغاو ركب قرم مغبارنا أكن تخلنا ناب عرف ندير شاور نقبر ألنا إجي نشجع وركب ألو أوكي أبزنا بركان يركا مسرحات كان مسجل ملي خان مساو 24 ساعة مساخزو على كالس خان تح إنداج أنا خا شاور يتقبر قلي تقبر إذا تصفرها أو وشتي معرف رسحات بلكا أيتبر سجاو ركب أيتقبلوا ودخون باركم مارك أوكي مستني نمشينو زلوا أمبر زنا ودك أنستزيد زين حواتنا لأبنة نمشينو زلوا أمبر التشجر عبدك تبعتي راحتنا أوكي تنديونا لو أنت أجمعنا يدك أنستيون زلوا مارك أوكي سلازي كابترنا سجاو ركب مقبر شاور كنوسر كنكئل علنا إذا حقنا أوكي المسجاو ركب شاور تجبرو يحرس جاو ركب شاور تجبرو نمنتاي تلكم منها أوكي صبوا نمنتاي أوكي نمنتاي نحرلكم منها كندي infection زفتر
بسنك رسحات اوكي ملو معلت ندحر نسخ وقلت ملو معلت جزا ختصري ملو معلت تصفق تسرح ندحر وقلت شاور كي جبرك بعرات ندحر وقلتي imagine إذا كله راحات بزين السو نحنا دك سبات سيجانوتي راحات سينا اوكي بزين السو نسو تحاويسو كندي راحات كندي قلمنا كان تحاويسو more bacteria create تقبر لهم مالك اوكي سلازي أبزنا ودات راح أيكون كنت فوكس غير خبيل in general نقولاتنا مالك نبزحتي أمك ودات شاور زي قب تكونوا جن أوالد حواتنا خاخنا وحلو مثل علمنا أوكي المشاور كنس سجاوركم مقارنة شاور كنقبر لنا إزي حقي ما يتفطر لنا أوكي مجمرة شاور راح نقبر كمان يكون تعم بك أمشالو تعم أودات موالدكم سي تعم كتشانو لكم مالك اوكي صبوق سام بزلهم سي سامناتات لوشنات زي تسأنا سامناتات زي تسأنا خندي استفلالي عينت اويلات زي تسأنا سي سئل كاتري الكاب عرات أنا ندي زي guys I don't know why بتعمي بك إذا سكف بزلهم كيزي كم دعينا سوالو إلنا كن آمن نبعن سي بتعمي يزب لكم من البات أبنايت كلب تتراخبك ምናልባት ኣብ ናይ ክለብ ተተራኺብካ ዲ ብገለ ተተራኺብካ ዲ ስእልካ ሰኺርካ ተኾይንካ ወይ ሃለዋትካ ዘይትፈልጥ ንሕር ኮንካ ብሓንሳብ ተሓዲርካ ንበሉ ኦኬ ተዳኣ ዘየለሲ ሰብ ሓዳር ኮንካ እቲ ቀንዲ ዝፍለጥካ እዚ ፀገምካ ክነግረኩም ኣብ ሰብ ሓዳር ኣይተሓዝለይ ዳ እምበር እቲ ቀንዲ ፀገም ከምዝታት ዝፍርእ ዝርአ ኣብ ሰብ ሓዳር ብኸመይ ኣብ ሰብ ሓዳር ከም ዘይጋጥም መሲልኩም እንድሕር ዕረኽ ኮንካ ኩሉ ግዜ በቃ ነቲ ዓርክኻ ብሓንሳብ ስለ ዘይትነብር ኩሉ ግዜ ባህግል ለካ ንትረኽቦ ማለት ነቲ ዓርክኻ ብሓንሳብ ዘይተቐመጥ ትኾንካ ማለት እዩ ኦኬ ኣብ ሓዳር ግን ብሓንሳብ ምቕማጥ ምስ በዝሐ ወዮ በቃ ንጉን ምሸትን ስለትርአ ዘለካ ነንሕድሕድካ ንዕቐት ኣሎ ነንሕድሕድካ በቃ ከምዚ ምሻሎ ብዙሕ እውን ኣትራክ ስለ ዘይትጋበር ነንሕድሕድካ ከምዚ በቃ ንዕኡስ በቃ ክሕጉሶ መታኒልካ ትገብሮ ነገር የለን ደኺምካ ኢኻ ኦልሬዲ በቲ ናብራ ሲጥዋዕ ኣቢልሃ ሲካል በቲ ናብራ ኦልሬዲ ማለት እዩ ኦኬ ስለዚህ ኦኬ ነፍሲ ተዘይተሓፀብኩ ስትፀልአን ዶ ገለልና ይንሓስብና ማሓዳር ኣብ ሓዳር ካልእ ነገርና ስለዝዓጠና በቃ እቲ ናይ ኣትራክሽን ነገር ወይ እቲ በቃ ነንሕድሕድካ ጥዑም ምጭማ ወለ መለገለሲ ቀደም ትገድፍዎ ቀደም ይሁን ትገድፍዎ እርክነት ገለ ከለዎም ትገድፍዎ ድሓር ኣብ ሓዳር ምስኣትኻ ከምዚ በቃ ምሻሎ ተደልያት ትግደፎ ዝዓይነት ገለ ግን ከምኡ ክኸውን እዚ በዓልኩም ሓዳርኩም ተዛሕትልዎ ዘለኹም ማለት ኦኬ حادر لك خمسة تخلي ما يندست خاتبرة كومي مالك كذي كوين يقمر يحرر مالك إيه حادر كا سلازي انتايك تبلو لكم مسيلكم أودات نحواتنا بفلي بليس فل أودات قوانا بيات أي تخزار بيجي لكم صفركم سددوا بليس صفركم سددوا راح يكون إيدكم تحعصبوا بليز أنا أنت كملكم زرلو ترديكم والله أنا حجب زمت الديتيلات ينغركم مني أوكي أنت مالتي مخانه ديتيلات أنا نغاريتكم أوكي أنا ناس غاورك ممهر أيكونكم أنت دا حافشاوي نورمال بيزك سفلط زلو نغاري زفلطكم زلو أوكي بر أنا ناس غاورك ممهر أيكونكم أنا أوكي تفلطو غداي بلين ግን እንታዩ ጽሬት አገዳስ ስለዝኾነ እዛር ኣብዚ ነነበርኩም ነርኩም ኣይተስዓምወን ፕሊዝ በጃኹም ስንኹም ብራሽ ግበሩ ናብ ስጋዊ ርክብ ከተብሉ ከለኹም ሜክ ሹር ስንኹም ጽሩይ ክኸውን ኣለዎ ሜክ ሹር ጥዑም ዝጨኑ ነገር ክትጨኑ ኣለኩም ሜክ ሹር ሻወር ክትገብሩ ኣለኩም ማይ ዘይተሰኣነ ሻምቦ ዘይተሰኣነ ክንደይ ነገራት ዘይተሰኣነ ክንጨኑ የብልናን ስለዚ ክንደይ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና በዚ ነገር ዝተፋትሓሉ ልክዕ ከዓ ማዕረ ኣወዳት ማለት እዩ ኣወዳት ከዓ ክንደይ ዝፈትሕዎን ኣለዉ ብሰንኪ ፅሬት ማለት እዩ ዝፈትሕዎን ኣለዉ ዋላ ኣወዳት ምክንያቱ ዘይትሕፀብ ኢሎም ኣግሂዶም ዋላ ኣይንገሩ ምክንያቱ ኣብ ሕብረተሰብና ከምዚ ምሻሉ ኣግሂድካ ንሰብ ክትዛረቡ ይኸብደካ እዚ ናትና ባህሊ ብፍላይ ከዓ ኣብ ናይ ስጋዊ ርክብ ኣግሂዱ ዝዛረብ የለን ወዲ ይኹን ጓል ይኹን ተሰኪፎም ስቕ ዝብሉ ካብ ተሰኪፍካ ስቕ ትብል ካብ ኢሒም ብሒም ኢልካ ትፋታሕ ክገብር ኣለካ እቲ ዘሎ ፀገም ይህን ኢልካ ኣብ ባይታ ትዛረበሉ ማለት ኦኬ እንድሕር ግሉፅነት ኣሎ ሽግር ንኽመፀካ
ኣይክእልን ኩሉ ነገር ሲ በቃ ጋህድ ኾውናል ኩሉ ነገር ሲ ክጸገም ሲ ክትዛረበሉ ትክእልለኩም ማለት ኦኬ ስለዚህ ዘን ኣዋልድ እዚአን ከዓ ሰብኡተን ክዛረባ ወይ ንዕሩኽተን ክዛረባ ስለዘይ ከኣላ ንዓይ ወጀኸባ ከምዚ ክዛረብልና ኢለና ኣለዋ ማለት እዩ ኣነ ከዓ ግድነ እዚ ነገር ዝክዛረበሉ ከም ና ሶሻል ሚዲያ ኣነሲ ተጠቃሚት መጠን ግድነ ክዛረበሉ ማለት ኦኬ እዚ ነገር እዚ ከዓ ዝሕፍር የብሉ ዘብል የብሉ ተፈጥራዊ እዩ እንታይ ከምዚ ምሻሎ ክንገብሮ ዘይሓፈርና ክንዛረበሉ ሓፊርና ወላ ሓንቲ ዝሕፍር ነገር የብሉን ማለት እዚ ፕሊስ ሕዋተይ ማዓረይ ተሓፂብኩም ስጋውር ክግበሩ ኣፍኩም ተሓፂብኩም ስጋውር ክግበሩ ኣዋልድ ሕዋትና ከዓ ፀፊፍክን ፀሪኽን ሰብኡትክን ክመፁ ከለዉ ሽጉርቲ እንዳጨናኽን ኣይትፅምሖ ኦኬ ሰብኣይ ግድን እንጀራ ስለዝወተፍካሉ ጥራሕ ይኮነ ዝነብር ምሳኻ ማለት እንጀራ በቃ ጥጥዕም 4-5 ዓመት ዓይነት መግቢ ቀሪብ ናይ ፅናሕኖ ትርጉም የብሉን ንስኽን ግን ሽጉርቲ ተጨኗት ኮንኩም ትርጉም የብሉን ማለት ኦኬ ስለዚ ሜክ ሹር ዋላ ተንደቅ ምስትኾን ክንውን ሽጉርቲ እናጨናኽን ንሰብኣይትን ኣይትደቅሳ ኦኬ ሜክ ሹር ቅድሚ ናብ ዓራት ምግያኩም ሕጊ ናይ ስጋው ርክብ ክትፈልጡ ትኽእልለኩም ማይ ተሓፀው ሻምቦ ዓፍ ኣቢልኩም ተሓፀው ስንኩም ብራሽ ክበሉ ኦኬ ምክንያቱ ኣወዳት ሕዋትና ልዕሊ ኩሉና ወዳትና ሕዋትና ፅፍርኩም ስደዱ ፅፍርኩም ኣፅርዩ ፕሊስ ብኣምላኽ ክልምነኩም ፕሊስ ምክንያቱ ክንደይ ሕዋትና ብሰንክኹም ክንደይ ኢንፌክሽን ዝተፈጠረ ኣለዋ ማለት ኦኬ ብሰንኪ ኢድኩም ብሰንኪ ኣብ ዝወዓለ ውዒሉ ኢድኩም ዘበለ ኣፍኩም ንመዓልቲ ሽጋራ ክስሕብ ውዒሉ ድዩ ዋላ ገለ ትንባኾ ክሰፍፍ ውዒሉ ድዩ ገለ ይመስል ኣብ ልዕሊ እቲ ኣነ ከመይ ጌርኩም ኣነ ከመይ ጌርኩም ትሰዓዓሙ ኣነ ማራእዩ ዝገርም ናይ ብሓቂ ከመይ ጌርኩም ትሰዓዓሙ ኣነ I don't know I can imagine guys ፅሬት ልዕሊ ኩሉ guys ፅሬት ልዕሊ ኩሉ ስለዚ ኢንፌክሽናት ክንደይ ፀገማት ክንደይ ካንሰራት ናይ ማህፀን ዘጋጥም ዘሎ ብሰንኪ ጉድለት ናይ ፅሬት ማለት ኦኬ ስለዚ ሜክ ሹር ቅድሚ ስጋውር ከምግባርኩም ኩሉ ነገርኩም ፅረዩ ኣዋልድ ሕዋትና ከዓ ፅረያ እንደቂ ተባዕትዮ ጥራሕ ኣይኮነን ዝምልከት ማለት ኦኬ ማይ ሻሕ ተብላ ባይ ኦኬ ድሕሪ ስጋውር ክብካ ስእልኩም ኣይትረክሳ ፕሊስ ድሕሪ ስጋውር ክብ ምስ ወዳእኹም ኬድኩም ሻወር ግበሩ በአምላክ ይለኩም በማርያም ኦኬ ቅድሚ ስጋውርክብ ድሕሪ ስጋውርክብ ሻወር ክትገብሩ ክትክእሉ ኣለኩም ምናትኩም ንህይወትኩም ጥዕናኩም ማለት እዩ ኦኬ ኣነ በቃ እዚኣት መስል ታቢዴ ነው ለማዓት ቃልሱ ስኻይ በላ ዝቕነሳ ይበላ እዚኣት መስል ኣመሓላልፍና ኢለናኒ ምሰን ግን እቲ ፀገም ግን ደቂ ተባዕትዮ ጥራሕ ኣነ ከዓ ዝውስኸላ ዘለኹ ፀገም ናይ ደቂ ተባዕትዮ ጥራሕ ዘይኮነ ክንደይ ዋልውን ከምዚ ዓይነት ፀገም ኣለውን ንኽብል ኢለ ማለት እዩ thank you so much for listening ብኻልእ ትሕዝቶ ካልእ ግዜ ክሳብ መፀኩም